نعرۂ تکبیر۔ خالق دے نام باواز بلند چو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙو ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ میں کہ بے بہا میکوں رزق ملدا علی ولی دے قدم دے تلے۔ بابا جیڑھا سݨݨ آیا تھوڑی جی توجہ کریسی۔ میں کہ بے بہا میکوں رزق ملدا علی ولی دے قدم دے تلے۔ میں کوئی چھوٹی جی ڳالھ نی کیتی۔ میں کہ بے بہا میکوں رزق ملدا علی ولی دے قدم دے تلے۔ حسین میݙا نصیب لکھے اسی لہو قلم دے تلے۔ حسین میݙا نصیب لکھے اسی لہو قلم دے تلے۔ قسم خدا دی نی چین ملدا میکوں باغ علم دے تلے۔ اے کوٹھیاں بنگلے نی بھاندے میکوں، سکون ملدا علم دے تلے۔ تساں باواز بلند صلوات پڑھو تے اساں تہاکوں قصیدہ سݨاؤں۔ کافی سارا جمع ہو، باواز بلند صلوات پڑھو۔ بابا ہے اجازت قصیدہ پڑھوں؟ خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، خدا تئیں علی تے نبی۔ بابا جی کوں سمجھ آندی ٻیٹھی ہو تاں میں نال ٻولے نا۔ علی تے، بزرگاں دا لکھا ہویا قصیدہ ہے۔ رسائی ہے، خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، خدا تئیں۔ میں او توڑی پھسے ساں نہ پڑھساں جے توڑی تساں نعرہ نہ مریسو۔ خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، جو ڳل نہیں منیندی او انہاں منائی ہے۔ بابا، خدا تئیں علی تے نبی دی رسائی ہے، ایویں ہے نا؟ ہݨ میں پہلا پہلا شعر پڑھساں، سیون دا چوک ہے۔ سخی شہباز قلندر سیون دے چوک دے وچ آہدا کھڑے، علی بڑا قسیم ہے، علی بڑا نواب ہے، علی بڑا سردار ہے۔ ہک بابا ملاں کوں تقدیر گانا ٻدھا، اوں آکھے بھئی علی دے کولوں کیا ہے؟ علی دے کولوں کیا ہے؟ اوں ویلے سخی شہباز قلندر ایں ملواݨے دے پاسے ݙیکھ کے آہدے، ہے مشرق توں مغرب تئیں رقبہ علی دا، ہے مشرق توں مغرب تئیں رقبہ علی دا۔ نعرہ حیدری۔ ایں ڳالھوں آہدا پیاں، تیکوں کیا ݙساواں میں رتبہ سخی دا، ہے مشرق توں مغرب تئیں رقبہ علی دا۔ تیکوں کیا ݙساں، اڳلی سطر تے غور کرے اللہ واسطے۔ دا، ہے مشرق توں مغرب تئیں رقبہ علی دا، جو کھاندا زمانہ علی دی کمائی ہے، جو کھاندا زمانہ علی دی کمائی ہے، جو کھا کھا کے بھونکے اوں اماں پرنائی ہے۔ یا علی، یا علی۔ بھائی ظفر، آخری شعر۔ ممبر اپݨے بھائیاں دے حوالے۔ بابا جی، ہک جندب نام دا بندہ ہے۔ جندب نام دا بندہ ہے، جنگل وچ ٻکریاں چریندا ودے۔ اپݨے آپ کوں آہدا ودے، کوئی ہووے ہا جیڑھا انہاں دے ٻکریاں دی خیالا کرے ہا تے میں مولا علی علیہ السلام دی زواری کر آواں۔ جنگل دے دامن وچ آواز آئی ہے، جنگل دا شیر آہدے، میں رکھوالا۔ جندب آہدے، واہ بھئی واہ، اے کچریاں دی راکھی تے گدڑ ٻلہاواں۔ اوں ویلے جنگل دا شیر جندب دے پاسے ݙیکھ کے آہدے، تیݙے مال دا اڄ توں میں پہرےدار آں، علی میکوں مارے تیرا مال ماراں۔ ایں ڳالھوں اوں ویلے جنگل دا شیر جندب دے پاسے ݙیکھ کے آہدا کھڑے، تیرے مال دا اڄ توں میں پہرےدار آں، علی میکوں مارے تیرا مال ماراں، جو نہ توں کوئی غیر ہے، نہ ٻکری پرائی ہے، نہ توں کوئی غیر ہے، نہ ٻکری پرائی ہے، توں ونڄ تیں تاں میکوں زواری کرائی ہے۔ باواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ بابا جیڑھا رووݨ دی نیت تے آیا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ݙو تے ݙو ویݨ، ممبر اپݨے بھائیاں دے حوالے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ درداں بھری سݨاواں مومن کہاݨی حسین۔ بابا میں نوکر ہاں، ٻہوں وݙی کہاݨی ݙکھے امام حسین علیہ السلام دی۔ جیڑھا رووݨ دی نیت تے آئے، ذرا میݙے پاسے ݙیکھسی۔ درداں بھری سݨاواں کہاݨی حسین دی، مشہور ہے زمانے تے مومنا قربان حسین۔ بابا میں نوکر ہاں، میں ہزار واری پڑھدا رہواں، میں نوکر ہاں۔ امام حسین دی ٻہوں وݙی قربانی ہے، 18 سال دا ہم شکل پیغمبر ہا۔ بابا جیڑھا رووݨ دی نیت ہے، ذرا میݙے پاسے ݙیکھسی۔ بابا جی، بھیݨ تے بھرا دی محبت دا تقاضا ݙسائنا۔ بھیݨ تے بھرا دی محبت دا تقاضا کتنا ہے؟ او میݙے وطن دے عزاداراں، تاریخاں پڑھ کے ویکھاں، جݙاں وسدے آئن، بھیݨ ویڑھے ستی ہے۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں ہزار واری پڑھدا رہواں، میں نوکر ہاں۔ بھیݨ ویڑھے ستی ہے، سورج دیاں کرناں چہرے تے آئین۔ بݨائی ہے۔ بی بی تڑپ تے اٹھی ہے، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، حسین، بے موسم ادھار ودا چڑھیندا ہے۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ سیدہ آہدے، میں وی جیندا ہاں، میرے جیندیاں تیݙے چہرے تے سورج دیاں کرناں آون۔ بابا جیڑھا رووݨ دی نیت ہے، ذرا میݙے پاسے ݙیکھسی۔ بی بی آہدی ہے کہ تیݙے چہرے تے سورج دیاں کرناں آون تاں میں ادھار چڑھے تاں میں بتول دی دھی ہاں، تیݙا لہساں۔ سیدہ آہدے، توں تاں ادھار دا آہدی، میں دعا منگداں جݙاں میں دھپ تے ہوواں، شالا توں دنیا تے کوئی نہ ہوویں۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ سیدہ آہدے، جݙاں میں دھپ تے ہوواں، شالا توں دنیا تے کوئی نہ ہوویں۔ بی بی آہدے، میں محمد دی دھی ہاں، وعدہ کریندی ہاں، وت میں خیمے اچ ٻہساں، میں اکبر بھیجیساں، میں غازی ٹریساں۔ اوں ویلے روندا روندا زمین تے ٻہہ ڳئے، رو کے آہدا، روا نہیں، جݙاں میں دھپ تے ہووݨا ہے، انہاں ساریاں کوئی نہیں ہووݨا۔ بابا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدے، جنہاں تے ماݨ کیتے، جݙاں میں دھپ تے ہووݨا ہے، انہاں ساریاں کوئی نہیں ہووݨا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدے، میں بتول دی دھی ہاں، وعدہ کریندی ہاں، وت میں ماء دی چادر ساتر رکھ کے خیمہ توں ٻاہر لڳی آمساں۔ اوں ویلے روندا روندا زمین تے ٻہہ ڳئے، رو کے آہدا، روا نہیں، جݙاں میں دھپ تے ہووݨا ہے، تیݙی چادر ہی کوئی نہیں ہووݨی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بی بی آہدے، چادر کوئی نہ ہوسی تاں میں بتول دی دھی ہاں، وعدہ کریندی ہاں، وت میں ہتھاں نال بݨیساں۔ اوں ویلے روندا روندا زمین تے ٻہہ ڳئے، رو کے آہدا، روا نہیں، جݙاں میں دھپ تے ہووݨا ہے، تیݙے ہتھ ٻدھے ہوئے ہووݨے ہن۔